ئەسسالامۇئەلەيكۇم. كىتاب ئوقۇش مۇنبىرى ئەۋلادلار تور بېتىگە خۇش كەلدىڭىز. مىكروفون ئالدىدا نۇرىيە راخمان. دىققىتىڭىزدە دۇئالار. ئاللا تائالانىڭ 99 گۈزەل ئىسمى بىلەن. داۋامى. ئاللا تائالانىڭ 20-ئىسمى ئەل قابىز. ئى خالىغىنىنى تار قىلغۇچى ئاللا. جىمى جانلىقلارنىڭ جېنىنى ئالغۇچى ئاللا. مېنىڭ يولۇمنى تار قىلما. قەلبىمنى تار قىلما. مېنىڭ نەزەر دائىرەمنى تار قىلما. زالىملارنىڭ تاناۋىنى تارتقىن، ئۇلارنىڭ يوللىرىنى تار قىل. سەن پاراغەت ئاتا قىلغىنىڭدا شۈكرى قىلمىغانلارنى تارچىلىقتا قويۇش بىلەن ئاگاھلاندۇرىسەن. مېنى شۈكرى قىلىش ئارقىلىق سېنىڭ تارچىلىقىڭدىن قۇتۇلغۇچىلارنىڭ قاتارىدىن قىلغىن. مېنى قەبرىنىڭ تارلىقىدىن ساقلىغىن. مېنى ھاياتنىڭ تارچۇقلۇقىدىن، نامراتلىقنىڭ قاتتىقچىلىقىدىن ساقلىغىن، ئاللا. ئاللا تائالانىڭ 21-ئىسمى ئەل باسىت. ئى خالىغىنىنى كەڭ قىلغۇچى، تەنلەرگە روھلارنى يايغۇچى ئاللا. قىيىنچىلىقتا قالغاندا شۈكرى قىلغانلارنىڭ يولىنى كەڭ قىلىسەن. ئى پەرۋەردىگارىم، سەن ئىمكانسىزنى مۇمكىن قىلىسەن. مېنى ئېغىر كۈنلەردە قويما. ئېغىرچىلىققا مۇپتىلا بولغىنىمدا شۈكرى قىلىشقا نېسىپ قىل. مېنىڭ يولۇمنى كەڭ قىل، رىزقىمنى كەڭ قىل. ئىچىمىزگە ئىلىم-مەرىپەتنى، توغرا چۈشەنچىنى يايغىن. بىزگە ئاڭ سەۋىيە، ساغلام زېھىن ئاتا قىلغىن. بىزنىڭ ئارىمىزدا مېھىر-مۇھەببەتنى، ئۈنسى-ئۈلپەتنى يايغىن. ئۆزىنى پاك تۇتقانلارغا ئۆزۈڭ ئىگە بولىسەن. مېنى زۇلمەتتە قالدۇرمىغىن، ئى ئاللا. ئاللا تائالانىڭ 22-ئىسمى ئەل خافىز. ئى خالىغاننى تۆۋەنلىتىپ پەس قىلغۇچى ئاللا. توقلۇقى بىلەن شوخلۇق قىلغاننى يوقلۇققا چۈشۈرۈپ قويغۇچىسەن. ئۆزىنى چوڭ تۇتقان مەغرۇرلارنى خارلىققا چۈشۈرۈپ قويغۇچىسەن. مېنى مەغرۇرلۇقتىن خالاس قىل، خارلىققا مۇپتىلا قىلما. بىزنى ھازىرقى قىيىن شارائىتتىن چىقارغىن. بىزگە قارشى يامان غەرەزدە بولغانلارنى خار قىلىۋەتكىن. بىزنى ھاۋايى ھەۋەسكە، شەھۋەتكە ئەگىشىپ پەس قىلىقلارنى قىلىشتىن ساقلاپ قالغىن. سېنىڭ ئەمرىڭ، شەرىئىتىڭ ئالدىدا دائىم بېشىمنى، ئاۋازىمنى پەس قىلغىن، ئى ئاللا. ئاللا تائالانىڭ 23-ئىسمى ئەر رافى. ئى خالىغاننى قەدىرلەپ يۇقىرى كۆتۈرگۈچى ئاللا. ساڭا قىلغان سەجدىلىرىم بىلەن ئىپتىخارلاندۇر مېنى. ساڭا قىلغان قۇللۇقۇم بىلەن شەرەپلەندۈر مېنى. ھۇزۇرۇڭدا يۈكسەك ماقاملارغا ئېرىشتۈر مېنى. ياخشىلار ئارىسىغا يەرلەشتۈر مېنى. مەرتىۋەمنى ئۈستۈن قىل، ئەي ئاللا. بىزنى خار قىلغانلاردىن قۇتقۇزۇپ، ماددىي، مەنىۋى جەھەتلەردە يۈكسەكلەرگە كۆتۈرگىن. دۇنيانىڭ ئەرزىمەس ھەۋەسلىرىدىن نەزىرىمنى يۈكسەلدۈرگىن. مېنى ئاخىرەتتە پەيغەمبەرلەر، سىددىقلار، شېھىتلار بىلەن بىر ئورۇندا قىلغىن، ئەي ئاللا. ئاللا تائالانىڭ 24-ئىسمى ئەل مۇئىز. ئى خالىغىنىنى ئەزىز قىلغۇچى ئاللا. مېنىڭ ئىززەت-شەرىپىم پەقەت سەن بەرگەن مىقداردىدۇر. پەقەت ساڭىلا قۇللۇق قىلىش ئىززىتىگە ئېرىشتۈرگىن مېنى. مەن ئاجىز قۇلۇڭنى ئىززەتكە ئۆرنەك قىل. ئىلىم بىلەن، مەرىپەت بىلەن ئىززەتلىك قىلغىن مېنى. سېنىڭ يولۇڭدا خىزمەت قىلىش بىلەن ئىززەتلىك قىل مېنى. سالىھ بەندىلىرىڭنىڭ مۇھەببىتى بىلەن ئىززەتلىك قىلغىن مېنى. بىزنى ئىمان بىلەن ئىززەتلىك قىلغىنىڭغا ئوخشاش، ئۆز ۋەتىنىمىزدە ھۆر، ئەزىز ياشىغىلى نېسىپ قىلغىن، ئى ئاللا. ئاللا تائالانىڭ 25-ئىسمى، ئەل مۇزىل. ئى خالىغىنىنى تۆۋەنلىتىپ خار قىلغۇچى ئاللا! ساڭا بولغان ئىتائىتىم مېنىڭ ئەڭ سۆيۈنىدىغان ئىشىمدۇر. ساڭا يالۋۇرمىغان بەندىلەر چەكسىز بىقۇۋۋەتلىك، چارىسىزلىك ئىچىدىدۇر. ساڭا بولغان موھتاجلىقىم مەن ئۈچۈن بۈيۈك شەرەپتۇر. دۈشمەنلىرىمىزنى خار ئەيلە. ئۇلارغا بىزنىڭ ئۈستىمىزدىن يول بەرمە. ئىمانسىز، دىنسىز ياۋلارنىڭ بىزنى خار قىلىشىغا پۇرسەت بەرمە. بىزنىڭ بۇ خار-زەبەن كۈنلىرىمىزگە ئەڭ تېز ۋاقىتتا خاتىمە بەرگىن. قولۇمنى قۇرۇق قايتۇرما، ئى ئاللاھىم. ئاللا تائالانىڭ 26-ئىسمى، ئەسسەمىئى. ئى ھەممىنى ئاڭلاپ تۇرغۇچى، دۇئالارنى ئىجابەت قىلغۇچى ئاللا! دەردلىرىم ساڭا ئايان، ئۇنى بايان ئەيلىمەككە ھاجەت يوق. سەن نالە-پەريادلىرىمنى ئاڭلاپ تۇرىسەن، سۆزلەشكە ھاجەت يوق. گۈللىرىم سولدى، پەرياد ئەتمەككە ھاجەت يوق. تىللار ئاۋارە، لەۋلەر بىچارە، جاكارلىماققا ھاجەت يوق. سەن زۇلۇم ئاستىدا ئاۋاز چىقىرالمايۋاتقان مەزلۇملارنىڭ ئۈنسىز پىغانلىرىنى ئاڭلاپ تۇرىسەن. سەن ئۇلارنىڭ يۈرىكىگە پۈكۈلگەن ئارزۇ-ئارمانلىرىنىمۇ ئاڭلاپ، بىلىپ تۇرىسەن. مەزلۇملارنىڭ ئاھىغا ئۆزۈڭ مەلھەم سۈرتكىن، ئۆزۈڭ تەسەللى بولغىن، ئى پەرۋەردىگارىم. ئاللا تائالانىڭ 27-ئىسمى، ئەل بەسىر. ئى يوشۇرۇن، ئاشكارا ھەر شەيئىنى كۆرۈپ تۇرغۇچى ئاللا! مەن مەخپىي نەرسىلەرنى كۆرەلمەيمەن، ئاشكارا نەرسىلەرنىمۇ كۆرەلمەيمەن. ۋەدە قىلغان جەننىتىڭنىمۇ لايىقىدا تەسەۋۋۇر قىلالمايمەن. ساڭا مەخپىي ئاشكارىنىڭ ھېچ پەرقى يوق. سەن قاراڭغۇ كېچىدە قارا تاش ئۈستىدە قارا چۈمۈلىلەرنىڭ ھەرىكىتىنى كۆرۈپ تۇرىسەن. سەن قاراڭغۇ زىندانلاردا ئۈمىدى ئۈزۈلگەن، خورلانغان بەندىلىرىڭنى كۆرۈپ تۇرىسەن. ئۇلارغا ئۆزۈڭ نۇر ئاتا قىلغىن، قەلبىنى ئۆزۈڭ نۇرلاندۇرغىن، دىللىرىغا ئارام بېغىشلىغىن. چارىسىز شۇ مەزلۇملارنىڭ نۇقسانلىرىنى كەچۈرگىن. ئۇلارنىڭ ھالىنى ئۆزۈڭ ئەڭ ياخشى كۆرگۈچى ۋە بىلگۈچىسەن. ئى پەرۋەردىگارىم، بارلىق كۆزلەر پەقەت سېنىڭ نۇرۇڭ بىلەنلا كۆرەلەيدۇ. مېنىڭ كۆزۈمنى نۇرلاندۇرغىن، ئى ئاللاھىم. ئاللا تائالانىڭ 28-ئىسمى، ئەل ھەكەم. ئى مۇتلەق ھۆكۈم قىلغۇچى، ھېكمەت ساھىبى ئاللا! سەن ھەر شەيئىنى يوقلۇقتىن بار قىلغۇچىسەن. سەن مېنى كىچىكىمدىن پەرۋىش قىلىپ چوڭ قىلدىڭ. ئارام بەخش سۆزلەر بىلەن قەلبىمگە مەلھەم ئەيلە. سەن زالىملارغا ئۆزۈڭ ھۆكۈم قىلغىن، ئۇلارنى ئەڭ ئېغىر ئازابلار بىلەن ئازابلىغىن. زالىملارنى پۈتۈن ئالەمنىڭ لەنىتىگە ھۆكۈم قىلغىن. يۈزۈمگە تۆكۈلگەن كۆز ياشلىرىمنى رەھمەت يامغۇرى قىلغىن، ئەي ئاللا. ئېغىزىمدىن چىققان ھەر بىر سۆز ساڭا قىلغان دۇئالىرىم بولسۇن، ئەي جانابى ئاللا. ئاللا تائالانىڭ 29-ئىسمى، ئەل ئەدىل. ئى ئادىل زات! ئى مۇكەممەل ئادالەت ئىگىسى ئاللا! مەزلۇملارنىڭ باش پاناھى سەن ئۆزۈڭ. مىسكىن كۆڭۈللەرنىڭ غەمگۇزارى سەن ئۆزۈڭ. سېنىڭ ئادالىتىڭگە تەلپۈنىمەن، سېنىڭ ھۆكۈمۈڭگە ئىشىنىمەن. ئۆزىگە ئۆزى زۇلۇم قىلغانلار قاتارىدىن قىلمىغىن مېنى. مېنى ئۆزۈڭنىڭ ئادالىتىڭگە رازى بولغانلار قاتارىدىن قىلغىن. دىلىمنى ھەر خىل ئازارلاردىن ساقلىغىن. ئۆزۈڭ رازى بولىدىغان ھالدا ياشىغىلى نېسىپ قىلغىن. ئاقىۋىتىمنى گۈزەل ئاخىرلاشتۇرغىلى نېسىپ قىلغىن. مەھشەردىكى سوئال-سوراقلىرىمنى ئاسان قىلغىن، ئەي ئاللا. سېنىڭ ئالدىڭدا ئاسان ھېساب بېرەلىگۈدەك ياشىغىلى نېسىپ قىلغىن مېنى. مېنى باشقىلارغا زۇلۇم قىلىشتىن ساقلىغىن. باشقىلارنىڭ زۇلۇمىدىن ھەم ساقلىغىن مېنى. سەن پۈتۈن كائىناتنى ئۆزۈڭنىڭ ئادىل سۈپىتىڭنى نامايان قىلىش ئۈچۈن ياراتقان. سەن ئادالىتىڭنى كۆرسەتمىسەڭ، بىز زۇلمەتتە، خارلىقتا قالىمىز، ئەي ئاللا. سەن ئادالىتىڭنى كۆرسەتمىسەڭ، تۇغيان قىلغۇچىلار كۆرەڭلەپ كېتىدۇ. بىزگە زۇلۇم قىلغانلاردا ئۆز مۆجىزەڭنى كۆرسەتكىن، ئەي ئاللا. ئۆزۈڭنىڭ ئادىل سۈپىتىڭ بىلەن بىزگە زۇلۇم قىلغانلاردىن قىساسىمىزنى ئېلىشقا نېسىپ قىلغىن. بىز سېنىڭ ئادالىتىڭگە ئىشىنىمىز. ھېچبىر ھەقسىزلىقنىڭ بەدەلسىز قالمايدىغانلىقىغا ئىشىنىمىز، ئەي ئالەملەرنىڭ پەرۋەردىگارى. ئاللا تائالانىڭ 30-ئىسمى ئەل لەتىف. ئەي كۆيۈنگۈچى ۋە ئېھسان قىلغۇچى ئاللا! سېنىڭ ھۆكمۈڭ ھەر شەيئىگە يۈرىدۇ. مېنى سېنىڭ ھەر بىر ھۆكمۈڭگە رازى بولغۇچىلاردىن قىلغىن. ماڭا لۇتپى مەرھەمىتىڭ بىلەن ھۆكۈم قىلغىن. ماڭا ھەر زامان لۇتپى مەرھەمەت قىلغىن. مېنى ئائىلەمگە، ئۇرۇق-تۇغقانلىرىمغا، قەۋم-قېرىنداشلىرىمغا كۆيۈمچان، ۋاپادار قىلغىن. سەن بىزگە ئۆز پەزلىڭدىن ئېھسان قىلغىن. قەلبىمىزدىكى قاراڭغۇلۇقنى ئۆز لۇتپۇڭ بىلەن نۇرلاندۇرغىن. بىزنى ئۆز ئارىمىزدا كۆيۈمچان، بىر-بىرىگە ئېھسان قىلغۇچى خەلقلەردىن قىلغىن. ئاللا تائالانىڭ 31-ئىسمى ئەل خەبىر. ئى ھەممىدىن خەۋەردار بولۇپ تۇرغۇچى ئاللا! سەن قەلبلەرنىڭ ئەڭ پىنھان قېتىدىكى سىرلاردىنمۇ خەۋەردارسەن. سەن قارا كامېرلاردا ئازاب چېكىۋاتقان مەزلۇم تۇتقۇنلارنىڭ ھالىدىنمۇ خەۋەردارسەن. سەن ئايرىلىش ئازابىدا كېچىلەردە ياش تۆكۈۋاتقان چارىسىز ناتىۋانلارنىڭ ھالىدىنمۇ خەۋەردارسەن. سەن ئاتا-ئانىلىرىدىن ئايرىلغان مەسۇم سەبىيلەرنىڭ يېتىملىق تۇيغۇلىرىدىنمۇ خەۋەردارسەن. سەن مۇسۇلمانلارغا قارشى پىلان تۈزۈۋاتقان تاغۇت، زالىملارنىڭ پىلانلىرىدىنمۇ خەۋەردارسەن. ئەي ئاللاھىم، سەندىن مەخپىي قالىدىغان ھېچ نەرسە يوق. ساڭا خەۋەر يەتكۈزگۈچىنىڭ كېرىكى يوق. مەزلۇملارنى قىشنىڭ قەھرىتانىدىن، يازنىڭ پىژغىرىملىرىدىن ئۆزۈڭ ساقلا. ئۇلارنى ئۆزۈڭ ھىمايەڭگە ئال، ئى پەرۋەردىگارىم. ئاللا تائالانىڭ 32-ئىسمى ئەل ئەزىم. ئەي بۈيۈك ۋە ئەزەمەتلىك ئاللا! سەن بۈيۈكسەن. سەندىن بۈيۈك يوق. سەن ئەزىمەتلىكسەن. سەندىن كۈچلۈك ھېچ كىشى يوق. كائىناتتىكى جىمى مەۋجۇدات سېنىڭ بۈيۈكلۈكۈڭ ۋە ئەزىمىتىڭگە شاھىتتۇر. سەندىن بۈيۈكلۈك تالاشقانلاردىن ئىنتىقام ئالغۇچىسەن. سېنىڭ ئەزەمىتىڭنى كۆزگە ئىلمىغانلارنى ھالاك قىلغۇچىسەن. پىرئەۋن ئۆزىنى بۈيۈك ئېلان قىلغاندا، ھالاك قىلغان سەن ئۆزۈڭ. قارۇن ئۆزىنى ئەزەمەتلىك ھېسابلىغاندا، يەرگە يۇتقۇزغان سەن ئۆزۈڭ. بىزگە زۇلۇم قىلغان، ئۆزىنى تەڭداشسىز ئېلان قىلغانلارنىڭ كۈلىنى كۆككە سورىۋەتكىن. ئۇلارنى جىمى جاھانغا ئىبرەت قىلغىن، ئەي ئاللاھىم. ئاللا تائالانىڭ 34-ئىسمى، ئەل غەفۇر. ئېھ، گۇناھلارنى بەك مەغپىرەت قىلغۇچى ئاللا! مەن گۇناھلىرىمغا تەۋبە قىلدىم. مېنى مەغپىرەت قىلغىن. ئۆزۈم ھېس قىلمىغان، ئۆزۈڭگە ئايان بولغان نۇقسانلىرىمنى كەچۈرگىن. مېنى گۇناھلىرىم بىلەن خەلقى ئالەم ئالدىدا رەسۋا قىلمىغىن. زۇلۇم ئاستىدا چارىسىز تۇرۇۋاتقان خەلقىمىزنىڭ گۇناھلىرىنى كەچۈرۈۋەتكىن. ئۇلارنىڭ مەجبۇرلانغانلىقتىن قىلغان خاتالىقلىرىنى دەپتىرىڭدىن ئۆچۈرۈۋەتكىن. ئۇلارغا گۇناھلىرىنى تونۇشقا، ساڭا تەۋبە قىلىشقا پۇرسەت بەرگىن. بىزنى ئۆزئارا كەچۈرۈشىدىغان، بىر-بىرىنىڭ ئەيىبلىرىنى ياپىدىغان بەندىلەردىن قىلغىن، ئەي ئاللا! ئاللا تائالانىڭ 35-ئىسمى، ئەش-شەككۇر. ئېھ، ئاز ئەمەلگە كۆپ ساۋاب بەرگۈچى ئاللا! مېنىڭ تىلغا ئالغۇدەك سالىھ ئەمەللىرىم يوق. ئازغىنە ئەمەللىرىمنى ئۆز دەرگاھىڭدا قوبۇل قىلغىن ۋە مول ساۋاب بەرگىن. ماڭا ياخشىلىق قىلغانلارغا تەشەككۈر ئېيتقۇدەك پۇرسەت ۋە ئەقىل ئاتا قىلغىن. سەن ياخشى ئەمەل قىلغانلارنىڭ ئەمىلىنى زايە قىلىۋەتمەيسەن. سەن ساڭا تەشەككۈر بىلدۈرگەنلەرگە يەنىمۇ كۆپ ئىنئام بەرگۈچىسەن. سەن ماڭا ئىمان ئاتا قىلدىڭ، مېنى زۇلمەتتىن قۇتۇلدۇردۇڭ. مەن ساڭا لايىقىدا شۈكۈر قىلالمىدىم. مېنىڭ تىلىم ۋە دىلىمغا ھەر لەھزە شۈكۈر نېمىتى ئاتا قىلغىن. مېنى شۈكۈر نېمىتىگە ئېرىشكەن بەندىلىرىڭنىڭ قاتارىدىن قىلغىن، ئەي ئاللاھىم. ئاللا تائالانىڭ 36-ئىسمى، ئەل ئەلى. ئى ھەممىدىن ئۈستۈن ۋە ئالىي ئاللا! سېنىڭ شەنىڭ شۇ قەدەر ئۈستۈنكى، دۇنيادىكى ئەڭ گۈزەل سۈپەتلەرمۇ سېنى تەرىپلەشتىن ئاجىز كېلىدۇ. دۇنيادىكى پۈتكۈل گۈزەل سۈپەتلەر سېنىڭ لۇتپۇڭدىندۇر. ئەڭ مۇكەممەل سۈپەتلەرمۇ سېنى ۋايىغا يەتكۈزۈپ سۈپەتلەپ بېرەلمەيدۇ. پۈتۈن كامالەت سۈپەتلىرى سېنىڭ گۈزەللىكىڭنىڭ سايىسىدۇر. سەن ھەر تۈرلۈك تەسەۋۋۇرلاردىنمۇ ئۈستۈنسەن. سۈپەتلىرىڭگە خىيال يەتمەيدۇ. ئۇلۇغلۇقۇڭنى ئەقىل تەسەۋۋۇر قىلالمايدۇ. سېنىڭ مەرھەمىتىڭ ئارقىلىق بارچە شەيئىلەر يۈكسەك ماقامغا ئېرىشەلەيدۇ. جىن، ئىنسان ۋە پەرىشتىلەر سېنىڭ مەرھەمىتىڭ بىلەن يۈكسەك شان-شەرەپلەرگە نائىل بولىدۇ. مەندەك ئاجىز بىر قۇلۇڭغا ئۇلۇغ قۇدرىتىڭ بىلەن مەدەت بەرگىن. مەندەك ئاجىز بىر قۇلۇڭغا ئۆزۈڭنىڭ ئۇلۇغلۇقۇڭ بىلەن ياردەم بەرگىن، ئەي ئاللاھىم! سەن قەلبىمنىڭ ئەڭ چوڭقۇر قاتلاملىرىدىكى تۇيغۇلىرىمنىمۇ بىلىپ تۇرىسەن. مېنى ئۆزۈڭنىڭ ئەڭ مۇقەررەب بەندىلىرى قاتارىدىن قىلغىن. ئەي ئاللا! سەن ئەڭ ئۇلۇغسەن. سەندىن باشقا ھېچكىمگە موھتاج قىلما مېنى. ئۈستۈنلۈك ۋە ئالىيلىق ساڭىلا خاس. سەندىن ئۈستۈنلۈك تالاشقانلارنى پەس قىلىۋەتكىن. سەن ئۈستۈنسەن. مېنى سېنىڭ دەرگاھىڭدا ئۈستۈن مەرتىۋىلەرگە ئېرىشتۈرگىن. مېنى ئاخىرەتتە پەيغەمبىرىمىزگە قوشنا قىلغىن، ئەي ئاللاھىم! ئاللا تائالانىڭ 37-ئىسمى، ئەل كەبىر. ئېھ، بۈيۈكلۈكتە تەڭدىشى بولمىغان ئاللا! سېنىڭ بۈيۈك سۈپىتىڭنى تەرىپلەشكە دۇنيادىكى جىمى پىكىرلەر يەتمەيدۇ. سېنىڭ بۈيۈكلۈكۈڭنى تەرىپلەشكە دۇنيادىكى بارلىق سۆزلەر ئازلىق قىلىدۇ. مېنى پەقەت سېنىلا ئۇلۇغ بىلگەنلەرنىڭ قاتارىدىن قىلغىن. سېنىڭ ئۇلۇغلۇقۇڭنى ھەقىقىي رەۋىشتە بىلىشكە ئەقىل پىكرىمنى ئاچقىن. ماڭا سېنىڭ ئۇلۇغلۇقۇڭنى بىلگۈدەك ئەقىل ئاتا قىل. قەلبىمنى سېنىڭ ئەزەمىتىڭنى ھېس قىلىش بىلەن كەڭرى قىلغىن. سەندىن بۈيۈكلۈك تالاشقانلارنى دۈم كۆمتۈرۈۋەتكىن، ئى ئاللاھىم. زالىملارنى جازالاشمۇ سېنىڭ بۈيۈكلۈكۈڭنىڭ جۈملىسىدىندۇر. ئاللا تائالانىڭ 38-ئىسمى، ئەل ھەفىز. ئى مۇھاپىزەت قىلغۇچى، قوغدىغۇچى ئاللا! سېنىڭ ھىمايەڭ خەزىنىسىدە ئالەم پەقەت بىر چېكىتتىن ئىبارەتتۇر. سېنىڭ ھىمايەڭ ئەينىكىدە ئاي ۋە قۇياش پەقەت خۇنۈك بىر شولىدۇر. كۈنلەر ئۆتەر كېتەر. بىر كۈن بۇ ھايات ئاخىرلىشىدۇ. سەن زۇلمەتكە تاڭ بىلەن خاتىمە بېرىسەن. مېنى قوغدا، تاڭغا ئۇلاشتۇرغىن. بىر كۈنى يۇلتۇزلار ئۆچىدۇ، تاغلار كۈكۈم-تالقان بولىدۇ. كۆكلەر ساڭا ئائىتتۇر. مېنى قوغدا، دەرۋازاڭغا ئۇلاشتۇر. بىر كۈنى ئاسمان-زېمىن جايىدىن يۆتكىلىدۇ. ھەر يەر سېنىڭدۇر. مېنى قوغدا، مەنزىلىمگە يېتىشتۈر. بىر كۈنى قۇشلار تارقىلار، دېڭىزلار قاينار، ئۇپۇقلار سېنىڭدۇر. مېنى قوغدا، ئەڭ ئەمىن يەرلەرگە ئېرىشتۈر. بىر كۈنى ئىسمىم ئۇنتۇلىدۇ، ئاۋازىم مۇئەللەقتە قالىدۇ. ساڭا يېقىن بولۇش ھەر نەرسىدىن بىھاجەت قىلىدۇ. مېنى قوغدا، ئى پەرۋەردىگارىم، يېقىنلىقىڭغا ئېرىشتۈر مېنى. ھېساب كۈنىدە گۇناھلىرىم كۆپ چىقىدۇ. ھۆكۈم سېنىڭ قولۇڭدا. مېنى ئەپۇ قىلغىن، ئى پەرۋەردىگارىم. ئېغىزلارغا پېچەت ئۇرۇلغان كۈنى قەلەم پەقەت سېنىڭ قولۇڭدىدۇر. مېنى قوغدا، ماڭا ئامانلىق بەر، ئى پەرۋەردىگارىم. ۋەتىنىمىزدىكى چارىسىز، ئامالسىز، قورقۇنچتا قالغان ناتىۋان بەندىلىرىڭنى ئۆزۈڭ قوغدا. ئۇلارنىڭ ئىمانىنى ئۆزۈڭ مۇھاپىزەت قىلغىن، ئۇلارنى ئۆزۈڭ ھىمايەڭگە ئالغىن. سەن ھەقىقىي قوغدىغۇچىسەن، ھىمايە قىلغۇچىسەن، ساقلىغۇچىسەن. ئى ئالەملەرنىڭ پەرۋەردىگارى! ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن مۇشۇ يەرگىچە ئوقۇيلى. داۋامىغا دىققەت بەرگەيسىلەر. خەير خوش، ئاللاغا ئامانەت.